1300 همچلو چارو یک رو رابوج قوم كردي سلطان تخت خسرو بالدين ومال ودولات بعلم وحلم وحكمات شيخ الطريق ارشاد جولاد غوثي بالو وميري دملي وزازا مخدات دورا وشاهي خلوش بقرا حتى خربيت وديار بكر ولجر قد شوطاندن حرب وقتل وقتول صدائها هواهي ام شارك كرد ببرن شيخ قاسم فرات كك قاسم فرات اسبيراد اخبم قريش عرزا فندي نوصا كك قاسم برا خيرت نبا نورجيه براك اوان ده فرق منو احمد اقندوز وان هنا 108 قریب امتدانه کتابی به زمانش برباد کردن مثلا مکتوب شیخ سعید افندی از آنها پشتی تجی تلفن ضابط شیخ علی سعاد بکن او کوری ملساید شیخ سول عدینه او آیری از جد پرسم جده او مثلا مکتوب بدیع زمان چیه تو کاریش مرب کرتی بیجی بله